تے ہتھ سیکے تے ولا کٹائی کیتے تھے۔ ہتھ نہ اچھا۔ جی ہاں۔ اے چوکھا رہ ڳئے مال؟ بس اے ترائے، ہک ہک پلی ماری تے بس۔ حالی تک ٹائم 1 دا تھی ڳئے۔ ہتھ سکوائے۔ اچھا۔ ہتھ سکوا تے ولا فارغ کیتے جو۔ ہاں سئیں، ݙے حال۔ ٹھیک ہے۔ طبیعت کیویں تیری ہے؟ ٹھیک ہے بھائی جان۔ ٹھیک ہے؟ ہاں۔ ݙے حال، اڄ موسم کیویں ہے؟ ہاں، تاں سردی رات۔ السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں، امید کرینداں تساں وی بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ جیویں تساں بیک گراؤنڈ ݙیہدے پئے ہوسو، پچھوں کنوں دا باغ، کنوں والے باغ دے وچ یعنی کہ میں ہیں ٹائم موجود ہاں پیا۔ تھوڑا دھے کنوں والے باغ دے وچ میں موجود ہاں پیا۔ تہاکوں کنوں دی سیل وی کروینداں، ہوں توں بعد جیڑھے کہ کٹائی کریندے کھڑن، انہیں دی معلومات وی کروینداں۔ ہاں۔ ہاں۔ تے یعنی کہ ڈالی کون ہے، کیویں کیویں آئن، کتھاں توں پڄائیں سارے؟ جی ہاں بھائی۔ آئی ݙو آون۔ آ ڳیا سر۔ ہیئے! اے ویندا پئے، ݙیہدے پئے ہوسو، اے کون ہے؟ تھوڑا اُرتے اڳی تے تھی آویں۔ آ ڳیا بھائی۔ ہیندا انٹرویو بعد وچ وی کریسوں، ہݨ تھوڑا ڈھیر کریندے پیوں۔ ہاں، کوں تاں ݙیسیں حال، کیا حال ہے؟ ٹھیک سائیں۔ میکوں اے ݙسا، سرگودھے دے وچ تیرا پہلا سیزن ہے؟ جی ہاں سائیں، پہلا سیزن ہے۔ کیویں تیکوں فیل تھیندا پئے، اے کم چنڳا ہے یا گندا ہے؟ بس چنڳا کیتی پیوں جی۔ کم چنڳا ہے؟ جی، کیتی پیاں۔ ساݙے واسطے بڑا مشکل کم ہے پیا، کیونکہ اساں درزی بندے ہیں پئے، اے اساں انہاں واسطے مشکل ہے جی۔ اساں پہلی دفعہ آئے ہیں سرگودھا دے وچ، او وی کنوں دی وجہ سانگوں بھئی چلو ویندے پئے ہیں، کنوں کھوسوں۔ ایویں؟ کنوں کھوسوں بلی، مسئلہ ایہو ہے۔ میݙا جیڑھا پروگرام ہے، میں کنوں کھاوݨ آیا، میں کوئی پیسے وغیرہ ایڈوانس نہیں چاتے، نہ میں کوئی تنخواہ مکائی ہے، میرا کرایہ خرچہ وی اپݨا ہی، میں کراچی توں سپیشل سرگودھے آیا، میکوں اے اتھائیں آ تے ملین۔ ہنیں دے بارے معلومات کریسوں کہ اے ایویں کیویں ہن تساں؟ تساں اتھاں کیویں آئے وے؟ بس اساں ایویں پھس ڳیا زبان جی۔ اچھا۔ بس ساکوں شوق ہے بلی مالٹا کھا کنوں شنوں۔ اچھا۔ اڳوں ہے تے کنوں شنوں دا ہوش وی کوئی نہیں ہالی۔ کم تے لڳدے اساں نہیں کنوں شام کھاندے ہاں۔ اچھا، اتھاں جیویں کم کریندے ودا اتھاں نہیں کھاوݨ ݙیندے؟ اتھاں کوئی نہیں، رکیندے ہاں۔ اچھا۔ جی۔ میکوں اے ݙسا، تیکوں ہݨ اتھاں فیل کیا تھیندا پئے بھئی اڳلا سیزن توں آوسیں یا کائنا آوسیں؟ نہیں، اڳلا سیزن نہیں آواں گے۔ نہیں آوݨے ڳئے؟ نہیں آواں گے۔ ہݨ توں مطلب بسیا کھڑیں؟ بسیا کھڑا ہاں۔ چار ٻئے بندے کوں وی رکیسیں؟ رکیسیں، بھئی اے کم تے نہیں آوݨا، ٻئے کم تے آوݨا ہے۔ سرگودھے دے وچ نہیں ونڄݨا؟ نہیں ونڄݨا ہے۔ اے مالٹیاں والے کم تے خاص طور تے؟ خاص طور مالٹیاں والے کم تے جی۔ بس سئیں، مالٹیاں دی کھاوݨ دی تاں ہر کہیں کوں ہوندی ہے، لیکن جیں ویلے بندہ باغ دے وچ پہنچ ویندے، چار پنج کھاندے بندہ رڄ ویندے۔ رڄ ویندے، رڄ ویندے۔ اگر کھاوݨ پووں تاں کئی کئی ٹاپے مکا ݙیندوں۔ ٹاپے مکا ݙیندوں۔ نہ کھاووں تاں چپ کیتی تے ودے رہندوں۔ ودے رہندوں۔ باقی اے ڳالھیں سݨݨیاں پوندین، کیڑھے کیڑھے لوگ ہوندن۔ کئی کیں آہدن، کئی کیں آہدن، ڳالھاں سݨݨیاں پوندین جی۔ ہاں، ڳالھیں سݨݨیاں پوندین، بس برداشت کیتی پئن اے لوگ بھئی۔ تے جیویں تنخواہ چا کھڑدن، ہنیں کوں اے فیل تھیندا پیا ہوندے کہ یار اساں جیڑھی پیسے چاتی کھڑوں، ہیں وجہ سانگوں اساں اے کم کریندے پیوں، بھگتیندے پیوں۔ کہیں دے آکھے تے کائنی ہے، بس آپے خود بخود انہیں دا شوق کم کیتے۔ اڄ سردی کیویں ہے؟ اڄ سردی بہت ہے جی۔ ہیں ٹائم تک اڄاں جیڑھا سجھ کائنی نکلیا۔ سورج کوئی نہیں ابھریا۔ ساݙے ہتھ بالکل کھڑ ڳئن، تیݙے وی کھڑ ڳئن؟ جی کھڑ ڳئے، ڈھڈھ میلے ہو ڳئے جی۔ ہاں، ہتھ کھڑ ڳئن۔ تاں سردی ٻہوں زیادہ ہے۔ اڄ پہلی ݙینہوار ہے کہ اتنی سردی ہے، اتنی سردی۔ آہدن 10، 12 ݙینہہ، اے نویں سال دا تقریباً ودن کی، اڄ کی 28 تاریخ ہے۔ 28 تاریخ جی، 28 تاریخ۔ اڄ 28 تاریخ ہے تے کل 29، یعنی کہ آہدے پئے نے کوئی 10، 11 اڳلے مہینے دی تاریخ تک موسم ایویں رہ ویسی۔ رہ ویسی۔ سورج کوئی نہ ابھرسی، ایویں دھند رہ جائے گی، سردی رہ ڳئی۔ اچھا، رہ جائے گی؟ رہ جائے گی۔ اچھا، ہݨ مالٹے شالٹے کھاوݨ واسطے کیڑھا چنڳا ہوندے؟ تیکوں کوئی پتہ لڳا ہے؟ مالٹا جی، موسمی تاں ہوندے ہن؟ جی ہاں، موسمی، فلٹر۔ اچھا۔ جی۔ اڄ تاں موسم بہت، ہوا کھلی کھڑی ہے۔ کھلی کھڑی جی۔ یعنی کہ ہوں ویلے تاں ہر بندے کوں شوق ہوندے کہ سرگودھے ونڄوں مالٹیاں آلے باغ تے۔ جیں ویلے بندہ اتھاں پہنچ ویندے، 15 ݙینہہ یا ول مہینہ لیندے، پتہ لڳ ویندے۔ کیونکہ اکثر جیڑھے لوگ ہن پیسے چا کھڑدن نا، مجبوری کنوں او شودے کم کریندن۔ میں کافی بندے کنوں معلومات کیتے کہ یعنی کہ 90% جیڑھے لوگ میکوں ملین، ایہو کجھ آہدن کہ کم ٻہوں گندا ہے پیا۔ میں وی کم کریندا پیاں، تقریباً میکوں اڄ تھی ڳئن کوئی 16، 17 ڄݨے تھی ڳئن۔ تے کم تھیندے لیبر دے وچ، اگر جوان تکڑے ہوون، کم کرݨ والے ہوون، تاں تقریباً 12، 1 وڄے تئیں 250 ہووے، 300 ہووے، ٹاپا بندہ بھر ویندے۔ تے ݙیکھو ہݨ اذاناں ملدیاں پئین۔ اڄ ساݙے کنے ٹاپا 150 ہے، کل وی 150 ہے، ہوں توں پہلے 200، 70 70 بھریندے رہ ڳئے۔ ہݨ ڄلدوں تہاکوں اڳلا ماحول ݙکھیسوں، مزید چھوہریں نال گپ شپ وی کریسوں، جیڑھا ماحول ہوسی تہاکوں اڳلا ݙکھیسوں۔ باغ دی سیر وی میں پچھلی ویڈیو دے وچ کروائے، ہݨ مزید وی تہاکوں کروا ݙیندوں۔ اچھا، باغ دی تساں سیر کرو، اساں وی زندگی اچ پہلی دفعہ سرگودھا آئے ودے ہیں۔ ول زندگی ہوسی تاں آوسوں، نہیں تے ساݙا وی موڈ کائنی دوبارہ سرگودھے وچ آوݨ دا۔ انجوائے کرو، انجوائے کرو بابا، مالٹے لڳے کھڑے۔ توں آ کے تئیں ویٹ۔ ٻئے کتھاں ودن چھوہر؟ یکے آ ڳئن کیا؟ اے سارے کپڑے لاتھے ہن اتھاں، یعنی کہ سویرے کوں اساں وردی چینج کریندوں۔ ہک ݙو ٹاپے لاتھن، باقی اے۔ گھنو، گھنو ہتھ، چلو ترے پلیاں بݨاؤ چا بس۔ السلام علیکم۔ ہاں بھائی، کیا حال ہے نکا؟ ٹھیک۔ سردی ہے؟ سردی بڑا ڈھیر ہے۔ ہیں؟ سردی، سردی ہے، جدی کڑے سردی جانو۔ اڄ کیویں آئے؟ اڄ ہتھ نہ چلدے ہن سارے۔ خود؟ خود۔ حالی تک ایہو سجھ تک نہیں نکلیا؟ کہیں نکلیا۔ پرویز بھائی بھا ٻالے تے ہتھ سیکے تے ولا کٹائی کیتے تھے ہن۔ ہتھ نہ چلدے سارے، جی ہاں۔ اے چوکھا رہ ڳئے مال؟ بس، بس، اے ترائے، ہک ہک پلی مارے تے بس۔ اوسیں اساں ہݨ ہیندے کنوں معلومات۔ آسیں کیا حال ہے گودا؟ الحمدللہ گودا۔ ݙے حال؟ ٹھیک گودا۔ سردی کیویں اڄ؟ سردی اڄ گودا کپیس۔ اچھا۔ اڄاں سورج ہی نہیں نکتا۔ حالی تک ٹائم 1 دا تھی ڳئے۔ ہتھ سکوائے۔ اچھا۔ ہتھ سکوا تے ولا فارغ کیتے جوانے کوں۔ ٹھیک ہے۔ ہݨ ٹاپا بھری ڳیا، آخری آخری پلی ہے۔ اچھا۔ ولا ہݨ ڄلدے پیوں۔ اے کیندے پاسوں مریندے کھڑو؟ ہنے دے پاسوں مریندے کھڑو کیا؟ اچھا، اچھا، اچھا۔ اچھا۔ اے ہنے دے پاسوں مرے ہو گودا۔ چلو۔ سارے پاسوں مرے ہو، ہنے دے پاسوں۔ بس ولا حساب برابر۔ برابر۔ برابر، سارے پاسوں کل مرے نا۔ آسیں ݙے حال۔ ٹھیک سائیں۔ طبیعت کیویں تیری ہے؟ ٹھیک ہے بھائی جان۔ ٹھیک ہے؟ ہاں۔ ݙے حال، اڄ موسم کیویں ہے؟ ہاں، تو سردی ݙاڈھی ہے، بڑی سردی ہے اڄ۔ اڄ سردی بڑی ہے؟ ہاں، سردی بڑی ہے۔ اچھا۔ ہاں۔ تے ایہو ہݨ چوکھا رہ ڳئے ٹاپا؟ بس آخری پلی مرے نے تھوڑی دی۔ بھئی آخری؟ ہاں۔ ترے پلیاں منڈ تے بھر گھنو، ترے۔ میں ڳیا پچھاں، میرے کول ترے پلیاں ہن بس۔ ٹھیک ہے۔ ترے پلیاں منڈ تے۔ او تساں وی ہک عادل، عادل۔ ترے پلیاں پوریاں ہوون۔ اچھا، اڄ بھا شا ٻالی ہے؟ یا صحیح، ہتھ سیکے، ہتھ تے ساݙے سدھے نہیں تھیندے۔ اڄ سردی ہے۔ ݙینہہ تاں اڄاں تک وی کائنی نکلیا۔ اڄاں سورج ݙیکھو، سورج کا نہیں تھا۔ ہاں۔ اچھا، اتنی اڄ سردی ہے۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اڄ جیویں آہدی نا سردی بہت زیادہ ہے۔ سورج کا نہیں تھا، دیکھ۔ سارے کپڑے پسے کھڑے ہن۔ ساݙے سارے کپڑے پس ڳئے۔ کپڑے گلے ہو ڳئے سارے، دیکھو، پلیاں وی گلیاں ہو ڳئے، دیکھو۔ ہاں، پلیاں وی سارے۔ کپڑے وی گلے ہو ڳئے، کی کرے جی؟ اساں ہݨ اپݨے کٹاوا میم کنے ڄلدے پیوں، ہیندے کنوں حال ویلا پچھدوں۔ اے جتی کیندی پئی ہے؟ میم کوں جھلی کھڑی؟ ڈالی کھڑے۔ ڈالی، کیا حال ہے تیرا؟ نہ، نہ، میکوں وی حال ݙے پہلے۔ ݙے حال۔ ݙے گھن ولا نہ آیو تاں۔ ہاں، جلدی آ۔ ہاں سئیں، ݙے حال گودا۔ ٹھیک گودا۔ طبیعت صحت؟ ٹھیک۔ بالکل ٹھیک ہے۔ جی۔ اڄ سردی ہے؟ اڄ سردی بہت ہے۔ اڄ کیویں سردی ہے؟ اڄ فل ہے۔ فل ہے سردی؟ ہتھ کھڑے نہیں تھیندے، انگلیں میں ݙوڑیاں۔ انگلیں ݙوڑیاں تھی ڳن؟ ہاں۔ کم نہیں کرݨا پیا؟ کم نہیں کرݨا۔ اچھا، اے ݙسا ہݨ توں جلدی جلدی کیرا چݨ تے کھوڑی تے آوݨ والی ڳالھ کر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ببلی قینچی! اوئے! ایݙے آ کر، میں ݙے حال گودا۔ گودا نہ پچھ، پھس ڳیوں۔ کیویں؟ بس زبان تھی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ پیسے چا کھڑوں ہک مہینے دے۔ چوکھے؟ 13,500۔ اچھا۔ ولا او آکھݨے ہاں سئیں تساں نکلسو، او پیسے واپسی ݙیسو۔ ہیں۔ تے چھٹی گھنسوں اساں، روٹی پاݨی دے ݙیسو، کرایہ بھاڑے دے ݙیسو۔ ہیں۔ تے سیزن پورا مار ݙے تے پیسے ݙیسوں۔ اچھا۔ نہ کہ پھسوں، کم اوکھا ہے۔ ہیں وجہ سانگوں یعنی کہ توں کم کریندا پئیں؟ کم کریندا پیا۔ نہیں تیرا ارادہ خود کائنی؟ میرا ارادہ خود کائنی، میں ہݨ ونڄو پئے۔ کیوں بس اے کم خراب ہے، گندا ہے، کیویں؟ کم خراب ہے، گندا ہے۔ اچھا۔ بس اوکھا کم ہے۔ کہ چوکھے پیسے چاہندا، 13,500؟ میں 13,500۔ تنخواہ چوکھی تیری؟ میری 13.5 ہے۔ سارا ݙینہہ تیرے کولوں ڈلی چ تھکدا کائنی؟ بس تھک تے وینوں کرنا تھئے۔ مجبوری ہے؟ مجبوری ہے۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، کہیں بد دعا تے نہیں؟ نہ، بد دعا۔ کہیں تیکوں روکیا ہا بھئی ساکوں نہ ونڄیں؟ میرے کوں پنج چھ بندے روکے نے۔ کیڑھے کیڑھے؟ ابو، اماں، گھر والے، بلچے۔ کیا کہنے؟ نہیں روکے، کم چنڳا ہے۔ اچھا۔ خالی ہیندا دل کائنی۔ اچھا، اچھا، تیکوں چار پنج بندے روکیا نے؟ جی ہاں۔ ولا؟ ولا بند میں اوکھا تھیا جانا پیا۔ اوکھا، ولا تاں کہ میں ویندا مالٹا کھاوݨ۔ مالٹا کھاوݨ۔ اچھا۔ ابو آکھے مالٹے نال ہوش نہیں رہ ویندا۔ ہیں۔ سانڈے ڈلنا چک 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 تے ہوش نہیں ویندا۔ نہ۔ مالٹا اینڈے کھوی نہ نہیں۔ تیکوں جیڑھے گھر والے روکیا نے، توں ولا کیوں نہیں رکیا؟ بس میکوں ایہو شوق ہے بھئی میں کماساں، مالٹا کھوساں۔ مالٹا کھوساں۔ مالٹا اتنا کھویا نہیں۔ اتنا کھادا کائنی جتنی پھس ڳیوں۔ جتنی پھس ڳیا۔ کٹیندے مریندے ہن؟ نہیں، نہیں۔ بس خیر ہے۔ او تاں بھوڳی پیوں۔ بھوڳی پیوں۔ تھوڑا ڈھیر مندے شندے تے کڈھݨے۔ ہاں، او تاں کڈھݨا پوندا، تیکوں پتہ۔ اے تاں پتہ بڑا اوکھا کم ہے مندیاں والا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ چلو ہݨ چوکھے رہ ڳئے ڈالیاں؟ باقی سئیں پنج چھ پئے ہاں۔ ڄل ولا کٹوا نال ونڄ وے توں کٹ۔